Bon, شفنا قلنا باللي كي يكون عندنا deux molécules A et B, deux enantiomères, un couple d'enantiomères, qui يكون عندنا un couple d'enantiomères, chaque enantiomère est caractérisé par une valeur de pouvoir rotatoire. Pour déterminer le pouvoir rotatoire, on a le polarimètre de Laurent. Polarimètre de Laurent, donc on a une source de lumière, on a la lumière fout à un polariseur. Toutes les lumières polarisées dirigées vers un seul sens. Ou qui fout à la cellule, il fait une solution, une concentration de A ou la B, par exemple dire A, dans la cellule. Avec la molécule qui est dans la cellule, elle dévie le plan de la lumière polarisée. On a A, par exemple, il dévie à droite. Il est quand la déviation à droite, l'alpha radicompositif, on dit alpha supérieur à 0. Ok? On a à droite, c'est alpha supérieur à 0. Bien sûr, on a la concentration, cellule concentration c'est CA. On a la cellule, longueur, longueur L, c'est 10 ou la 10 cm ou la 1 décimètre. Donc, on a la molécule B, on dira le polarimètre. On a la lampe polariseur, la lumière polarisée. Tout à la cellule qui fait B, on a B, même concentration de A. Quand on a B, on dit la même concentration de A. On fout à l'analyseur, j'obtiens alpha B, déviation à gauche. On a le alpha B radical négatif. Donc, déviation qui est à gauche, alpha radical négatif. On a qui est à coupe d'enantiomère, le alpha A ou moins alpha B. Maintenant, il a qu'un par exemple, A les 5, alpha A positif, les 5 degrés, le B radical moins 5 degrés. Ok? On a dit que alpha A supérieur à 0, on a dit que la molécule est d'extrogir. Il a qu'un alpha supérieur à 0, c'est d'extrogir. Alpha inférieur à 0, c'est l'évogir. Donc, on a dit comme la loi, grandeur واحد اخرى يسموها هذا حكينا على هذا سي ان الفا حكينا على الفا لو ولا الفا نسميه الفا اوبسيرفي هذا شكون اللي مداه لي عطاه لي لاباراي اللي اون دوغري يجي اون دوغري اوكي كاين هذا يسموه صح هذا يسموه بوفوار روتاتوار اوكي Il y a une grandeur le pouvoir rotatoire spécifique. Il est en fonction de alpha lui. C'est la même chose. Rotatoire spécifique. Il dit entre crochets alpha. وهذا باش نخرجه نخدم بلا loi de Biot. La loi de Biot, qu'est-ce que la loi de Biot? La loi de Biot. Qu'est-ce que la loi? Le pouvoir rotatoire spécifique A spécifique A le alpha observé les l'appareil sur L fois C. هذا تاع l'appareil يكون en degrés. OK. هذا ال c'est longueur de la cellule. هذه la longueur. La cellule envers هذيك فيها longueur تجي فيها 10 سنتيمتر. حنا غادي نحكوا على unité بالديسيمتر معناتها ال généralement يجي 1 décimètre. Les exercices me donnent 1 décimètre. تخليه بالديسيمتر. Où c'est concentration. Il a qu'il a la A concentration de A en grammes centimètre cube ou grammes millilitres. عقلوا على هاد لي زينيتي تخدم بيهم هادي مع هادي مع هادي معناتها لو الفا A غادي يكون exprimé en degrés décimètre moins 1 parce que هذا على هذا فوق هذا gramme moins 1 centimètre cube. هذا le alpha
عنده دونك باش يتبدل بالال والسي. الا تبدل الال والسي يتبدل الالفا ويتبدل الفا سبيسيفيك. هذا يسموه قلنا الفا ا. هذا الفا ا يسموه pouvoir rotatoire spécifique تاع الأ. والألفا أ هذا يسموه غير pouvoir rotatoire ما كاش spécifique. صحيح فهمتوا لا ديفيرونس ما بين ألفا أ اونتر كروشي سي سبيسيفيك ديجا في لونيتي ماشي لا. هذا degré décimètre moins 1 gramme moins 1 centimètre cube. هذا en degré observé. هذا اللي مده لي لاباري وهذا calculé. Il est en fonction de concentration et la longueur de spire. Le alpha bien sûr هنايا il est en fonction de température. هذه c'est la température تاع la solution. Bien sûr température تاع la solution. وهنا il est en fonction de lambda. Lambda, la longueur d'onde de la lumière polarisée. قلنا نخدمو nanomètre. C'est la longueur d'onde de la lumière polarisée. Ok? Quand il تبدل la longueur d'onde, تتبدل la température, il تبدل le pouvoir rotatoire spécifique. Ça veut dire que pKa, une constante d'acidité. Constante d'acidité تتبدل en fonction de la température. Ok? معناتها كاين كيما نقولوا دي بارامتر يبدلوا لا فالور تاع اون غروندور. هذه الالفا ا باش يتبدل بلا تمبيراتور وبال لا لونغور دون تاع لا لوميير بولاريزي. هذيك اللي تفوت على لا سوليسيون. بيان سور تتبدل بلا كونسونطراسيون و تتبدل بلا لونغور تاع لا سيلول. معناتها يتبدل لو الفا اوبسيرفي. هذه قلنا في لو كا تاع كي يكون عندنا ان انونتيومير. قلنا لو الفا ا هو le alpha observé sur L fois CA. هذه هي لا لوا. إلا كان عندنا cas d'un mélange de deux enantiomères. Par exemple, on dit la cellule نحط mélange A plus B. On gauche les proportions A plus B. Une concentration C et CA plus CB. Ok? Parce que c'est la même masse molaire, c'est des enantiomères, elles ont même formule brute, même formule développée. Juste le signe تاع pouvoir rotatoire يتبدل. معناتها c'est la même formule brute. معناتها même كيما نقولوا نجم ندير لاسون تاع لي كونسونطراسيون باسكو عندنا même masse molaire. هنايا وكندير في لا سيلول وندير في l'expérience تاع polarimètre de Laurent. هنا عندي la lumière. ما نحطش un seul produit. Un mélange les deux produits A plus B. Qu'il faut la lumière polarisée. Là, la cellule qui contient le produit. Elle sera une déviation. On dit l'analyseur, ça sera une déviation. Quand tu à gauche, il y a les deux possibilités. Quand tu à gauche ou quand tu à droite. Ça dépend. Les deux possibilités. قد يكونوا هنا كي يكون عندنا un mélange. Je peux pas utiliser cette l'expression pour déterminer le pouvoir rotatoire. ما نجمش ندير هنا الالفا اللي مده لي هو لو الفا تاع راك تشوفوا هنايا الفا ا عنده سي ا الفا اوبسيرفي. هنايا نحكوا على une autre expression باش تقول لو الفا اوبسيرفي اللي مده لي لاباراي هو في لو كا تاع الميلونج كي يكون عندكم ان ميلونج تاع دو زينونتيون هو c'est L, crochet, le pouvoir rotatoire de A, spécifique bien sûr, fois CA, plus le pouvoir rotatoire d'AB fois CB. Ok? Des fois, les exercices,
نمدو باغ اكزومبل نمدو الفا اوبسيرفي، نمدو الفا اوبسيرفي هذا نمدوه ونمدو الفا ا. لا كيستيون ديتيرميني كومبوزيسيون، كومبوزيسيون تعمل سي ا شحال اي سي بي شحال، لا كونسونطراسيون تاع سي ا و سي بي. شنو نروح ندير؟ انا عندي هذا دوني، شي يبقى لي خصني نخرج هذا وهذا، هذا كي ندير له هذا نخرجه منه، هذا الفا ا شي نجم يكون هو موان الفا بي. قلنا بوفوار روتاتوار سبيسيفيك هو الا كان هذا بوزيتيف هذا نيجاتيف، سي الميم فالور. معناتها الا كان هذا موان، هذا نقولوا هذا 3، هذا غادي يكون موان 3. شي يبقى لي هذا مع هذا، عندنا اون سيل ايكواسيون دو انكونو. لا دوزيام وين نجيبوها من نزيد نحط هذايا، معناتها سي هذا يمد لك سي، هذا يمد لك وتخرج سي ا بلس سي بي. اوكي نعاود في ان اكزرسيس غدوه الا مد لك قال لك في ان بولاريمتر دو لورون نحطو ان ميلونج تاع دو اسبيس ا بلس بي تاع ان كوب دينونتيومير، لا كونسونطراسيون جلوبال تاع لا سوليسيون يعطيها لك سي، يعطي لك سي. اوكي يقول لك كي نحط هاد لا سيلول لا فالور اوبسيرفي في البولاريمتر يعطيك هاد لا فالور. لا كيسيون ديريكتومون ديتيرميني لا كومبوزيسيون دو لا سوليسيون، معناتها ديتيرميني سي ا و سي بي. بيان سور يعطيك لو الفا ا، يعطيك الالفا ا. انت شنو تروح دير؟ خاصك هذا هو موان هذا، تخرج هذا ومن بعدك عندك هنا سي ا سي بي في هاد ليكواسيون، هنا سي ا سي بي تخرجهم بهاد لي دو زيكواسيون. اوكي حاجه اللي ما تخلطوش فيها بزاف لي زيتيديون يغلطوا فيها، لي زيونيتي ناكد على لي زيونيتي. هنا هذا اون دوغري، اوكي هذا يقعد اون ديسيمتر. لي كونسونطراسيون هنا فات اتونسيون من لي كونسونطراسيون غادي يقعدوا اون فونكسيون دو سا لا كونسونطراسيون تاع هذا الا مديتها لك صغلا مديتها لك هذا اون دوغري، هذا ولا هذا مديتها لك اون دوغري، نقولوا دوغري ديسيمتر موان 1 ماشي يبان، هذا مديته لك اون دوغري ديسيمتر موان 1 غرام موان 1 سنتيمتر كوب. هنايا لا كونسونطراسيون هذه تاع لا كونسونطراسيون، معناتها هادو خصني نلقاهم بالغرام سنتيمتر كوب، وهادو خصني نخدم بالغرام سنتيمتر كوب. هذه سي خاص تخدم بالغرام سنتيمتر كوب. دونك فيت اتونسيون غير من لي زينيتي، معناتها كلشي على لونيتي تاع هذه اللي تعطيك لي زانفورماسيون باش تخدم بدي زينيتي. الفا سبيسيفيك الا مدها لك بالدوغري ديسيمتر موان 1 غرام موان 1 سنتيمتر موان 1 ديسيمتر، معناتها لا سيلول غادي تخدم هذا ال بالديسيمتر، دوغري هذا يكون بالدوغري بيان سور ما غاديش نديرو راديال ولا عفسه اخرى، وهذه غرام سنتيمتر كوب الا معناتها سي لونيتي تاع لا كونسونطراسيون. الا هذه مدها لك غرام سنتيمتر كوب بالسيف عليك، هذه الا مدها لك مول باغ لتر هذه تحولها لغرام سنتيمتر كوب، معناتها خاص تكون عندك ميم يونيتي باسكو غادي تخدم بدو زيكواسيون. اوكي غتخدم بهم لي دو وتخرج لي كونسونطراسيون هذو.